اسلام کی بہار ہے ماتم حسین کا، صاحبزادہ صاحب یہ رباعی شاعری پڑھتے ہوں سن، اسلام کی بہار ہے ماتم حسین کا، زینب کی ذوالفقار ہے ماتم حسین کا، اس کا کوئی یزید سے رشتہ ضرور ہے، ارے جس کو بھی ناگوار ہے یہ ماتم حسین کا۔ اور جناب دے سامنے جناب حاجی ناصر عباس لاہور تک بکر ذکر محمد و آل محمد بیان فرما رہے ہیں، بر محمد و آل محمد صلوات۔ بسم اللہ جناب، بسم اللہ الرحمن الرحیم، بے حق بسم اللہ الرحمن الرحیم، علی خمسۃ بے حق مظلوم، میرا اللہ جو حاضر بیٹھے ان گناہ معاف فرما، آزاداری سائی و محنت منظور و مقبول فرما، امام عالی مقام دا ذکر پاک سنن واسطے سید غیر سید شیعہ سنی جو بھی تشریف لین انہوں نے بچوں دی زندگی دراز فرما، نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما، ملک پاکستان دی حفاظت فرما، علی ولی اللہ پڑھن والے عزاداراں دا تحفظ فرما، امام زمن دا جلد ظہور فرما، بانی اشرا میرے عزیزاں بھائیاں بزرگاں دی نیک حاجات منظور فرما، اللہم صل علی، پڑھو صلوات سائیاں دی، عظیم عبادت ہے بلند آواز نال صلوات دی تکبیر، اپنی شان دے مطابق صلوات پڑھو سارے، المؤمنين
قال الله تعالى في كتابه المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر صلوا سارے صلوات پڑھو یاد جو ہے اور آمدی میرے واجب الاحترام میں کل دی مجلس وچ عرض کر رہا ہوں کہ جو کلمہ پڑھ کے دین وچ داخل تھی ہے وہ انسان قرآن اور رسول دا پابند ہے. سمجھ آ رہی گزارش ہے؟ اگر عزت نال زندگی قبلہ گزارنا چاہتے ہیں جو رسول آکھے منے جو قرآن آکھے منے زبان ہلا کے تائید کیتی کرو تاکہ ثواب وچ اضافہ ہونا رہا. یا تو کلمہ نہیں پڑھنا, جے کلمہ پڑھ کے دین وچ داخل ہوئے بندہ ہن اس تے واجب ہے جو قرآن آکھے منے جو رسول آکھے منے. چلو جملہ مزید سلیس کرنے ماں, جہاں دماغ ٹھیک ہوندا ہے اندا کوئی نہ کوئی مذہب ہوندا ہے, جس دا دماغ ٹھیک ہے عقل کم کر رہے اس دا کوئی نہ کوئی مذہب ہو سی, مسلمان ہو سی, ہندو ہو سی, سکھ ہو سی, یہودی ہو سی, کرسچین ہو سی, کسے نہ کسے مذہب نال اس دا تعلق واسطہ ضرور ہو سی. یہ پہلی بات ہے. اصل مسلمان ہیں, قرآن ساری کتاب ہے, مصطفیٰ سارا رسول ہے, اصل امتی ہیں آمنہ دلال دے, نوکر ہیں اصل چوڑا دے, سر نہ سر نہیں اللہ, زبان ہے تو یہ کام میرے بارے نہیں کرنا. یعنی کہ امتی ہیں مصطفیٰ دے, نوکر ہیں اساں شاہ جی چوڑا دے, پابند ہیں قرآن دے, پابند ہیں رسول دے. جس نبی دی جس ٹائم ضرورت پئی ہے اللہ اس نو عہدہ دے کے زمین تے بھیج چھوڑے. میں اس واسطے تھوڑی طرح دباچہ بنائندا پیا بھائی, میں تواڈے نال چل سکا تسی میرے نال چل سکو. حضرت نوح کو نبی بنا کے بھیجا, 2500 سال عمر, 950 سال تبلیغ دا پیریڈ, 80 بندہ اپنے دین والے پاسے لے کے آیا حضرت نوح. نہیں سمجھ آئی سی؟ یعنی کہ 950 سال ایک قبلہ تبلیغ, 2500 سال عمر, حالات چینج تھیندے رہے, پتھراؤ برسے, اخیر تنگ پائے کہ حضرت نوح نے گزارش کی تھی کریم اللہ عجیب عجیب سوال کر دن کے کرا, خالقہ کا جواب دے, میدا کام نہیں جواب دے بنا, میدا کام ماں نبی بنا ہونا, مطمئن کرنا تیرا کام. زبان ہلاؤ نا یار, جڑے فرنٹ تے بیٹھے, یعنی کہ مطمئن کرنا میرا کام نہیں, یہ تیرا کام, میرا کام ماں نبی بنا ہونا, میں بنا کے بھی چھوڑے. پالنے والا سوال عجیب کر دے, خالق کا آپ سمجھا, جواب میں تو نہیں دے ہونا, تے نہیں ہونا. دور آ گیا حضرت موسیٰ دا, گزارش کی تھی کریم اللہ کے کرا, خالق کا جواب دے آپ. دور آ گیا حضرت عیسیٰ دا, پالنے والا کے کرا, عجیب عجیب سوال, خالق کا خود مطمئن کر جواب تو دے. ہن جڑا سیر علیہ سی بات نبی پوچھتے نوت کی کچھ ناک سی, دور آ گیا تو آرے ساڑے رسول دا, پا
15 20 ਬੰਦਾ ਅੰਗਲ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆਖਾ ਪੁੱਤਰ ਤੇਰਾ ਮਰ ਗਿਆ ਨਸਲ ਤੇਰੀ ਖਤਮ ਹੋ ਗਈ ਕਿ ਕਰੇ ਸੇ ਸਾਬਕਾ ਨਬੀਆਂ ਕੋ ਮੁਹੰਮਦ ਜੁੜੇ ਜੋ ਮੈਂ ਜਵਾਬ ਨੇ ਵਾ ਖਾਲਿਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਇਹ ਨਾ ਗੱਲ ਇਹ ਕਰੇ ਸੇ ਜਵਾਬ ਤੇਰੀ ਜਾਤ ਮੈਂ ਅੱਲਾਹ ਕੋ ਸਮਝ ਆ ਰਹੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਤੇ ਚਾਹੀ ਬੋਲੀ ਤੁਸੀਂ ਗੱਲ ਇਹ ਕਰੇ ਸੇ ਜਵਾਬ ਮੈਂ اس ویلے صورت آ گئی انا اعطینا کوثر ہم نے تم کو کوثر عطا کی کوثر تو مراد ہے جناب زہرا اللہ پیا دے ایسی بیٹی پیا دے ماں کہ تو عالمین دی رحمت ہے سیدات ہیں رسول واسطے رحمت اچھا اولاد آندیاں دو قسم دی ہیں ایک ہوندی ہے بیٹی ایک ہے بیٹا ہندو ہیں اللہ دی طرف تواری ساری خواہش ہوندی ہے بیٹا ہوئے اللہ دا ارادہ ہے بیٹی ہوئے یعنی کہ تسا منگے پتر اللہ عطا کیتی ہے بیٹی دی بہت کئی بندے نہ شکرے ہوندے پریشان تھی ہوئے پتر نہیں جی تے بیٹی جم پئی خدمت شو دی وہ کر دی زیادہ تسا سر ہلاؤ میں جو ٹھیک آکھے ہن اسا ہر شے اصل شاہ جی بیٹے دینا پمپ پتر دینا مکان بیٹے دینا مارکیٹ بیٹے دینا موٹر سائیکل بیٹے دینا کار بیٹے دینا گھر وڑے کپڑے دھوتے رحمت استری کی تین رحمت رات دے 3 بجے ہیں جی بھوک لگی ہے کھانا رحمت جی میں صبح 7 بجے وجنا ہے وزیر آباد اٹھیے رحمت اٹا ملس کھانا تیار کیتس ناشتہ دیتس ٹائم تے رات دے 3 بجے بیٹا اٹھ ذرا بھوک لگی ہاں ابو جی سالن گرم کیتا روٹی تازہ تیار کیتی ابو دے کو آ کے رکھی کسے ویلے نعمت کو اٹھا نا رات 2 بجے تے آ کے ذرا بھوک لگی اے چاسی چاو ٹھیک ہے نا یہ لطفی کہنے والے لے لو بھئی 2:30 بجے بندہ گھر آوے نا تے نعمت کو اٹھاوے یعنی کہ پتر کو بیٹا جی اٹھ ذرا سا میں نے کیڑا پتہ سارن کیتے یعنی کہ اے اسی ہر شے خواہش ہے بیٹے دے نا خدمت کیتی ہے بیٹی پھر تجربہ چک رہے پتر آ کے اے شے لے کے دے مینو موٹر سائیکل چاہی دے ہفتے والے دن چاہیے ورنہ یہ دھمکی ورنہ آ کے بچہ خاموش ہو گیا یہ دھمکی جو میں گھر چھڑ دیا ساؤں دی مرضی جی میں ایلڈرین پی لے ساؤں اس دی مرضی میں نکل جا سا اتوں اس دی مرضی ورنہ دے وچ ہر شے مز میرے عربی چ مرز میں دادن چھپی ہوئی کو ورنہ دے وچ ہر شے چھپی ہوئی ورنہ چلا گیا قسطاں تے لے آئے ادھار لے آئے منگ پن کے لے ہفتے والی دی موٹر سائیکل آ گئی یہ ہے نعمت رحمت آ کے ابو کتے جا رہے ہو جی گجرات فلاں شہر لینی ہے بیٹا پیسے تو کونی واقع چا ٹینشن نہیں لینی جد ہومن پھر لینی ٹھیک ہے نا پھر میری مخدومہ پہ یاد ہے جڑیاں میریاں کنیزاں ہو عزت والیاں بیٹیاں میریاں بیٹھیاں میریاں بہنا تشریف رکھتی ہیں مجلس میری ماما تشریف رکھتی ہیں یہ جملہ عزت والیاں بیبیاں دا واسطے جڑا میں ہن عرض پہ کراں میری مخدومہ سیدہ پہ یادیے جے میری کنیزاں ہو تواڈے تے 3 روپ آس کر ایک روپ ایسا ہو سی تسی بیٹی ہو سو جیڑی بیٹی ہو سی کچھ عرصے بعد وہ زوجہ ہو سی جیڑی زوجہ ہو سی کچھ عرصے بعد وہ ماں ہو سی جے میں نو دلوں تسلیم کیتا وے پیو دے گھر انج راونے جی میں رہیاں نبی دے گھر زبان ہلاو زبان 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 ہلاو سمجھ آ رہی کی بلا مسئلہ جی پوری توجہ یعنی کہ اگر گھر راونا ہے باپ دے انج راونا جی میں رہی ہیں رسول دے گھر شادی ہو گئی ہے شوہر دے گھر انج راونا جی میں رہی ہیں 9 سال چند مہینے مرتضیٰ دے گھر تے اللہ اگر اولاد چلے وے وقت ایویں پرورش کرنی ہے جی میں کیتی ہے حسنین شریف نے سمجھ آ رہی گزارش تھی ذہن دے دریچے کھول کے ناصر نو تک دی بات دا وزن کرو اے مقام ہے باپ دے سامنے اے مقام ہے
شوہر دے سامنے، یہ مقام ہے اولاد دے سامنے، بڑی عزت والے گھر دے افراد ہو. میری بیٹیاں ماواں بہنا تشریف رکھتی، عورت مطمئن ہوتی ہے اگر بیٹا اچھے عہدے تے ہوئے تو خوش ہوتی. عورتوں دے وچ، گراں دے وچ، پنڈ دے وچ، شہر دے وچ، خوشی دے وچ، اگر عورتیں ساری کٹیاں بیٹھیاں ہوئیں تے جہاں دا پتر ڈی پی او سی، اس دی اماں دا سر تھوڑے تنا اچا ہو سی کہ میں ڈی پی او دی اماں ہاں، میرا بیٹا ضلع دا افسر ہے جی، میں کمشنر دی ماں ہاں جی، میں وزیر اعلیٰ دی امی ہاں، میں پرائم منسٹر دی والدہ، میں صدر دی ماں ہاں. وہ ماں کتنی خوش ہو سی جیڑی عورت اچ بہ کے آکھے میں جواناں نے جنت دے سرداراں دی ماں. اسے اس کو خوشامد نہ سمجھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، میں کلمہ بھر کے تاں گل پیا کرے، اس کو خوشامد نہ سمجھے، نہ میرا یہ معیار اللہ بنائے، نہ ایسی طبیعت ہے، نہ عادت ہے، نہ ضرورت ہے. میں کو 29 سال ہو گئے امام حسین دی نوکری چ، بڑیاں بڑیاں مجلسیں پڑھیاں، بڑے بڑے عشرے کراچی تو خیبر تک پڑھے، ادھی دنیا چ پڑھے، لیکن خدا گواہ میں پہلے دن تو جڑے تواڈے سامنے آئے میں کو محسوس ہوندا ہے میں کچھی دی سرزمین تے پڑھتا پیا، کیونکہ سرزمین برے صغیر اچ کچھی دی پہلی ذاکرہ ایک عورت آئی، اس تو بعد ایک ذاکر آئی جس دا نام سائیں سید علی شاہ آئی. پورے برے صغیر اچ جائیں پہلی امام حسین دی مجلس پڑھیے، اوندا گھر تے ساڈا گھر 3 کلومیٹر ہی، ساڈی کچھی دی آزاداری مشہور ہر دور دے وچ، جتھا مرضی آ کے چلے جاؤ جلے گنتری کرے سو تے کچھی دے ذاکر تو سر فرشت نظر آسن ہر دور دے وچ. یہ دعا ہے میری مخدومہ دی، کچھی دی آزاداری، کچھی دی آزاداری. اس تو بعد میں خدا گواہ لطف آئے میں محسوس تھیں دے میں اپنے علاقے پہ پڑھتا، اس دا اجر ناصر نہیں دے سکدا، کرم عباس ہونا، رضوان ہونا، ہے وسیم ہونا نہیں دے سکدے، یہ جنہاں دا ذکر ہے وہ خود دے سکدے، اور انہاں ذکر دی وجہ نال دیونا ہے ہر کہیں کو نیت دے حساب نال. خدا تہانوں خوش رکھے. کیا گزارش کر رہی ہیں؟ اچھا وقت عورت مطمئن ہوندی ہے کہ میں فلاں دی ماں ہاں، وہ کتنی عزت والی مخدوم ہے جیڑی پیا دی میں جواناں نے جنت دے سرداراں دی. بولو نا، انج تے کرنا ہی نہیں نا، ممنا ہے، میرے بارے سر ہلانا منع ہے، ایسے کرنا منع ہے. جی اس فرنٹ سیٹ تے لکھا ہوندا نا، فرنٹ سیٹ پہ سونا منع ہے، سر ہلانا ایسے منع. اگر زبان ہے تو پھر نہیں، زبان نہیں تو پھر 3 دفعہ کرنا. جو میں اس کی صحت کے لیے دعا مانگوں. شیعہ سنی بھائیو کیا گزارش کر رہے ہیں؟ پوری توجہ. میں فلان دی اماں، میں فلان دی بیٹی ہوں، میرا باپ اتنے عہدے تھے جی، میں فلان دی بیوی ہوں. میرے کو ایمان نال دسو مخدومہ دی لائف کیسی ہے؟ زبان اللہ ہونا در میں توانے نالا جیڑا ویڈیو دے سجے کبھی بیٹھے بھی مخدومہ دی زندگی بھائی جان کس طرح کے نالے. اور تجبہ کے آدھی میں مصطفیٰ دی دھیا، میں مرتضیٰ دی زوجہ، جوانا نے جنت سردارا دی میں ماں ہاں. ہاتھ بلانے والے کے حیداری اچھا. اور دوسری بات، یہ واحد مستور ہے، واحد جن دے نکاح دیا رسماں 2 ہوئی ہیں. اتنا دماغ چاہیے ہونا، ایک عرش تے اللہ کول، فرش تے مصطفیٰ کول، عرش تے اللہ کول، فرش تے بچڑے جی نہیں مصطفیٰ کول. چلو سونا جو سن دے پے وے مطلب نوت کی دا دل پیا دے، میں جملے کو انج پڑھا جو میں دیکھ کے نہ کس کے زبان تے علی ولی اللہ دی پکی مہر لگی،
دن جمعہ مسجد بیٹھے رسول نازل جبرائیل، جبرائیل نازل ہوئے سلام، میرا بھی سلام، اللہ درود و سلام دے بعد پیاد ہے، رشتہ اچھا ہے، میں اللہ دا ارادہ جڑ گئے، لڑکی ہوئے تیرے گھر دی، لڑکا ہوئے میرے گھر دا، مولا بچن دی زندگی کی پردے سلامت ہوئے سین دا سلام، اللہ پیاد بھی سنے میرے بیٹے، اللہ پیاد ہے لڑکا ہوئے میرے گھر دا، لڑکی ہوئے تیرے گھر دی، دھی کولو اجازت گھن کے سیغے جاری کر، میں محتاج اجازت نہیں، میں مالک ہوں، میں علی و بطول دا نکاح پڑھا چھوڑے، زمین تے دھی کولو اجازت گھن کے نکاح تو پڑھا سیغے جاری کر، میں زاکری نہ چھوڑ دے ماں، جڑا زندہ بیٹھا ہوئے تے نوت کی دا جملہ بچاوے، نمبر دو اللہ پہ آدھے گھبراونا نہیں، حق مہر جو تیری دھی منسی میں دے سان، جو لڑکا میں دے گھر دے، اللہ تعالی زندگی کرے پردے سلام، انشاءاللہ کامیابی ہو سو، یعنی کہ لڑکا میں نے گھر دے، حق مار جو منگ سے میں دے، جو انعام منگ سے میں دے، تو دے سے امتیاں دے سمجھاون واسطے، صرف اتو جملہ علی پور چٹھا کراس کر کے میرا تجربہ گواہی یاد ہے، تے نے بنا اس طریقے دا جہیز امتی سمجھ ونجن، سمجھ آئی، میں یعنی کہ اے دے بنا جہیز تے امتی کو سمجھاون واسطے، معصوم دا فیل سننا تے، ہن بطول دا جہیز کتنے، چکی مٹکا پانی دا، بستر چمڑے دا، تکیا، جاہ نماز، استاوا، چرخا، کیوں دیتے، کوئی کمی آئی، شاباش، یعنی کہ غریب تو غریب اگر نہیں پھر سکتا، افورڈ نہیں کر سکتا، وہ چاہتا ہے بھی میرے کو ہی بھی 5000 تے بیٹی دی رخصتی کرنی ہے، اسے 5000 دے جہیز جتنی چیزاں آونیں، تے اگر کوئی بندہ آکھے چاہ یار یہ کوئی جہیز نہیں تھی، تو وہ آکھے چل چل میں مصطفیٰ دی سنت تے عمل کر رہا ہوں، تمہارے تے واجب ہے جڑے بہر کھڑوتے ہو زبان ہلاونا، یعنی کہ کمی کوئی نہیں، سمجھاون واسطے یہ کمی ہوندی ہے نا، وہ کوئی نہیں سمجھاون واسطے، جنہاں دے اشارے نال پورا نظام پیا چل دے ہو پابند، جنہاں دے اشارے تے گورنری پہ مل دیئے ہو پابند، ترے دیارے فاقہ تھی ہے تے مولا علی پریشان تھے، فضا دمانا ہو دے چاندی، جناب فضا کول آ کڑی ہے، دیکھ کہہ دیئے بچے پریشان ہیں، میں چاندی بنا گننی ہاں، میں چاندی بنا دے ماں من کے بزار بے چوچی اچھی چیزہ گننا ہو، علی مسکرا کے فرمیدن کیمیں بڑے سے فلان چیز فلان چیز فلان چیز فلان چیز، علی مسکرا کے فرمیدن اگر ایک چیز میں دس ساتھ بڑھ من جائے ہوں دے جو پامے چاہتے سونا بڑھ میں سی قدمہ دے ہتھ رکھ کے آ دیئے تے بنا گن دے ہوں دے غربت کیوں، مولا فرمیدن غربت ہے اپنے نوکروں کو پیسہ سمجھے دے، باقی کمی کوئی نہیں سانو کسی چیز، ساڑا فیل امتی واسطے لازمی اسا سمجھے دے، جو حق مار منگسی میں دے، لڑکا میرے گھر دے، دھی کول پوچھ رسول اندر ہے سلام، میرا بھی سلام، جبریل ہے بابا روز آندے، لفظ اندر نال تکلیف فرماؤ، جبریل ہے بابا روز آندے، میسج گن کے ہیں اندھی سروس اندھی نوکری شامل ہے، توالو آمن پیغام رسام اسپیشل ہے، بابا جی حکم، اللہ دا میسج یہ نہیں کہ مالک آدھے رشتہ اچھا ہے، علی و بطول دے سیغے جاری کرو، تے اللہ آدھے جو بھی حق مار جو دھی منگسی تیری، اللہ آدھے میں نے اسا جو لڑکا میرے گھر دے، بیٹی کے منگسو بی بی آدھے منگی دا ہوں دے کولے جن دا ہاتا محدود ہوئے، ٹھیک ہے نا، بندہ منگ دا ہوں دے کولے جن دا ہاتا محدود ہوئے، اگر اس تو کراس کرے سو تو شدہ چپ کروے سے، ایک بندہ افورڈ کر سکتا ہے میکسیمم 5 لاکھ دا مکان، اگر تو سو کو آکو ویل تولے سونا بھی دے
ਤੇ ਜੌਹਰ ਪਰਾਉਣੇ ਚ ਕੋਠੀ ਲੈ 2.5 ਕਰੋੜ ਦੀ ਕਿਤੋਂ ਲਵੇ? ਕਪੈਸਿਟੀ ਨਹੀਂ, ਇਤਨਾ ਫਰਦਾ ਨਹੀਂ, ਅਫੋਰਡ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਕਿ ਤੂੰ ਕਿੰਨਾ ਸੀ? ਇਹੋ ਆਖਸੀ ਨਾ ਬਈ ਮੈਂ ਤਾਂ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਮੈਂ ਮਾਲਾ ਚਾਹ ਬੀਬੀ ਆਦੀ ਮੰਗੀਂਦਾ ਉਹਦੇ ਕੋਲ ਜਿਹਦਾ ਹੱਥ ਆ ਮਹਿਦੂਦ ਹੋਵੇ, ਜਿਹੜਾ ਹਰ ਸ਼ਹਿ ਤੇ ਤਾਕਤ ਰੱਖਦੇ ਉਹ ਕੋ ਆਖੋ ਕਨੀਸ ਪਿਆ ਦੀ ਮੰਗਦੀ ਨਾ ਦੇਵਣਾ ਹੀ ਤਾਂ ਆਪਣੀ ਸ਼ਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਅਤਾ ਜੇ ਅਤਾ ਕਰਨੇ ਆਪਣੀ ਸ਼ਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਅਤਾ ਕਰ। ਜਬਰੀਲ ਗਈ ਹੈ ਪਾਲਨੇ ਵਾਲਾ ਮੰਗਦੀ ਨਹੀਂ, ਆਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਖਾਲਿਕ ਦੇਵਾਜ਼ੀ ਆਲਮੀਨ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਦੀ ਜੰਨਤ ਦੀ ਸਰਦਾਰੀ ਪਿਆ ਦੇਣਾ ਖੁਸ਼ੇ ਸਿਰ ਨਾ ਹਲਾਓ ਨਾ ਯਾਰ, ਆਲਮੀਨ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਦੀ ਸਰਦਾਰੀ ਜੰਨਤ ਚ ਖੁਸ਼ੇ ਜਬਰੀਲ ਸਲੀਆ ਦਿੱਤਾ। ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਪਹਿਲੇ ਨਾਰਾਜ਼ ਤਾਂ ਕੋਨਾ, ਮੈਂ ਤਾਂ ਪਹਿਲੇ ਖੁਸ਼ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਕੋ ਆਖੋ ਆਪਣੀ ਸ਼ਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ। ਵਤ ਰਸੂਲ ਜਬਰੀਲ ਕੋ ਆਖਾ ਵਤ ਵੱਲ ਆਇਆ, ਅੱਲਾਹ ਪਿਆ ਦੇ ਪਾਣੀ ਦੀ ਮਲਕੀਅਤ ਪਿਆ ਦੇ ਹੱਕ ਮਾਰੇ ਚ ਬੀਬੀ ਦੇ ਕੇ ਆਦੀ ਪਹਿਲੇ ਵੀ ਬਾਬਾ ਰਾਜ਼ੀ ਹਮ, ਲੇਕਿਨ ਆਖੋ ਅੱਲਾਹ ਕੋ ਸ਼ਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ। ਉਸ ਵੇਲੇ ਸ਼ਾਹ ਜੀ ਰਸੂਲ ਬੋਲੇ, ਹੁਣ ਜ਼ੇਰ ਬਿਲਕੁਲ ਹਾਜ਼ਰ ਰੱਖਾ ਲੁਤਫ ਵਾਸਤੇ ਜੁਮਲਾ ਕੱਲ ਤੱਕ 1 ਵਜੇ ਤੱਕ ਤਾਂ ਨੋਤ ਕੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰ ਹੈ, ਤੇਰੇ ਜ਼ੇਹਨ ਚ ਜੁਮਲੇ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਨਾ ਨਿਕਲ ਸੀ, ਮੈਂ ਵਾਅਦੇ ਨਾਲ ਪਿਆ ਦਾ। ਉਸ ਬੰਦੇ ਕੋ ਜੇ ਕੋਈ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਵਾਹ ਵਾਲੇ ਦਾ ਮੈਂ ਆਇਆ ਹੀ ਨਾ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਪੜਦਾ ਹੀ ਨਾ ਪਿਆ। ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਬਾਈ ਉਹ ਰਸੂਲ ਫਰਮਾਇਦੇ ਤੇ ਮੰਗ ਜਾ ਨਾ ਬੇਟਾ, ਬਾਰ ਬਾਰ ਜਾ ਰਹੀ ਆ ਰਹੀ ਹੈ ਜਬਰੀਲ, ਜਾ ਰਹੀ ਹੈ ਆ ਰਹੀ, ਮੰਗ ਜਾ। ਦੇਖਿਆ ਜੀ ਬਾਬਾ ਮੰਗਦੀ ਆ, ਇੱਕ ਸ਼ਰਤ ਨਮਾਜ਼ ਸ਼ਬ ਤੋਂ ਬਾਅਦ, ਨਮਾਜ਼ ਤਹੱਜੁਦ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਸੀਂ ਦਰਮਿਆਨ ਸੇਨ ਚ ਖੜੋ ਕੇ ਅੱਧ ਰਾਤ ਲਿਓ ਇੱਕ ਦੁਆ ਮੰਗਦੇ ਹੋ, ਦੁਆ ਤੁਸਾਂ ਦੱਸੋ ਹੱਕ ਮਾਰ ਮੈਂ ਦੱਸੈਂਦੀ ਆ। ਰਸੂਲ ਫਰਮਾਇਦੇ ਨੇ ਬਈਆ ਤਾਂ ਕੁਝ ਨਾ ਮੰਗਦਾ ਬੇਟਾ, ਮੈਂ ਤਾਂ ਇਹੋ ਕੁਝ ਮੰਗਦਾ ਪਾਲਨੇ ਵਾਲਾ, ਜਾਂ ਤਾਂ ਯਤੀਮ ਕੋ ਰਹਿਮਤ ਬਣਾ ਕੇ ਨਾ ਭੇਜੋ ਵੀ ਆ, ਜੋ ਇਤਨਾ ਇਹਸਾਨ ਕੀਤਾ ਹੀ ਮੇਰਾ ਸਦਕਾ ਮੇਰੀ ਉਮਤ ਕੋ ਬਖਸ਼ ਦੇ, ਮੈਂ ਤਾਂ ਇਹੋ ਕੁਝ ਮੰਗਦਾ। ਬੀਬੀ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਬਸ ਬਾਬਾ ਗੱਲ ਹੀ ਖਤਮ, ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਇਹ ਦੁਆ ਹੈ ਮੈਂ ਅੱਲਾਹ ਕੋਲੇ ਹੱਕ ਮਾਰ ਪਈ ਮੰਗਦੀ ਆ। ਉਸ ਵੇਲੇ ਨਾਜ਼ਲਾ ਜਿਬਰੀਲ, ਜਿਬਰੀਲ ਨਾਜ਼ਲ ਹੋਇਆ, ਬੀਬੀ ਅੱਲਾਹ ਦਰੂਦ ਸਲਾਮ ਦੇ ਬਾਅਦ ਪਿਆ ਦੇ, ਮੈਂ ਮਾਲਿਕ ਵਾਦੇ ਨਾਲ ਪਿਆ ਦਾ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦੀ ਜਿਸ ਤੇ ਤੂੰ ਰਾਜ਼ੀ ਹੋਸੇ ਮੈਂ ਜੰਨਤ ਭੇਜੇ ਸਾ, ਜਿਸ ਤੇ ਤੂੰ ਨਾਰਾਜ਼ ਹੋਸੇ ਜਹੰਮ। عزت ہے میری مخدومہ بسم اللہ اسلام کی جوہر اسلام کی جوہر کا اچھا تو سائیں گرو بھائی اور پڑھو جی یہ بات پڑھ گئے آج تو سر بھائی بزرگ نا کوئی حرج نہیں کوئی حرج نہیں کوئی حرج نہیں کوئی حرج نہیں کوئی حرج کوئی گل نہیں کوئی گل ਕਮਾਈ ਕਾ ਨਾਮ ਹੈ, ਸਾਰਾ ਖੁਦਾ ਕੀ ਸਾਰੀ ਖੁਦਾਈ ਕਾ ਨਾਮ ਹੈ।
مکتا ہے کشائی کا نام اور شیر سنیے جو ہاتھ جو ہاتھ رزق بانٹتا ہے کائنات میں جو ہاتھ رزق بانٹتا ہے کائنات میں اللہ کا وہ ہاتھ ہے زہرا کے ہاتھ مقام سیدہ سمجھو کہ میری مخدومہ دا مقام کیا ہے درس دیتس عزت والے گھران دیا بیبیاں کہیں رسول دیتی اور جس ٹائم سامنے آوے کھڑے ہو وجے نا پانچ دفعہ آئیے دہ دفعہ آئیے سجے ہاتھ نال دھی دے دوئے ہاتھ نپ گنے نا سجے ہاتھ نال دھی دے دوئے ہاتھ پکڑ لوے نا چومے نا وت اکھی تے لامے نا وت نال بٹھا کے آکھے نا شلا کدا نہ رومی ایسی روحانیت ہے کہ ضرور کی کرو جڑا بندہ ہے نہ کرے مولا گوائے میں دکھ لگ بھی آیا جو ہے کم از کم ہے کر چھوڑے اتھرو نہیں آ رہے اتھرو ہے تو سبحان اللہ نہیں آیا تو ہے کر چھوڑے اور شیعہ سنی بھائیوں ایک جملہ سامنے آ گیا ہاتھ بدی کھڑا ناراض نہ تھی وے جنہ ہاتھوں کو رسول چمدا ہا وہ تازیانہ دے ڈاہ دے نہیں رل کے رو نا رونے تے اگلے پچھلے رل کے رو جنا ہاتھ نو نبی چمدا ہا وہ تازیانہ دے ڈاہ دے تنن سادات غیر سادات یقین کرے ایک ترتیب ہوندی ہے جو مینوں بانیان حکم دین دین کیونکہ میرا پہلا اشرہ ہی تھوڑا علاقہ ہے تسی خود بہتر جانے جی میں ترتیب مینوں حکم دین دین میں تعمیل حکم انہاں دی کرن واسطے حاضر سادات غیر سادات اے سجا ہاتھ رکھ دی ائی ایتھے نقشہ بنا اے کھبا ہاتھ اے زور دے بان ایو جملہ میں لئیے دے نال ماسٹر جی میں لکھے ایک پنڈے شہر ہے بلکہ کوٹ سلطان اتھو دے سارے بڑے پیارے دوست ہیں ڈاکٹر ہیں سید ہیں ڈاکٹر فقیر حسین شاہ ایو جملہ میں آکھا انہاں دا محرم ہوندے انہاں دے ہسپتال دے وچ پنجی تو 3000 دا اجتماع آئی میں یہ جملہ جو آکھا تے شاہ کھڑا ہو گیا وہاں کہا حاجی صاحب تسی ذاکر ہو میں ڈاکٹر ہوں جڑا ڈاکٹر ہو سی ان دا شعبہ ہے وہ بہتر جان دے اے میں نو پتہ ہے میری ڈاڑی زور کیوں دے باندھی ہے میں کہ بات فرماؤ شاہ رو کے آکھا جے دیاں پسلیاں ترٹیاں ہوئی ہوں او کو ساگن دے بڑا درد ہو اس وزد ماز نبدی زور دے باندھی فرماون لگے آج صاحب جڑا زور دے باندھی ہے نا جیندیاں پسلیاں ٹوٹیاں ہوئی ہوں انہوں سا گندے بڑا درد ہو اس واسطے میری رانی سجے ہاتھ دے اتے کھپا ہاتھ رکھ کے زور دے باندھی میں نے 29 سال ہو گئے امام حسین دی نوکری دے وچ میں اے ممبر پاک تے ماسٹر جی ہاتھ رکھ کے پیادا میں نے علی اکبر دی بچی دی قسم ہے علی اکبر دی جوانی دی قسم ہے یہ روایت میں جان کے نہ پڑھدا جو بندے برداشت نہیں کریں دے اج ماحول بن گئے کربلا لا اج مردے ہو تو مر جاؤ اج پڑھدا ضرور ہاں جڑے ویلے مولا علی روم نہا بطول ہاتھ لمبا کریا علی دے آنسو اپنے زخم تے لاویں اکڑے اڑے مولا پوچھا انج کیوں
بیوی دے کے آدھی نبیان دے سلطان فرمایا مظلوم دیا ہنجو مرض دا علاج یا علی تے جیا مظلوم کوئی نہیں میں جیا مریض رل کے وین کر کے وین کر کے فرت حق جمع حوصلے حوصلے نال میں دسائی حوصلے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان جی جی میں ہزار دفعہ مظلوم دے آنسو مرض دا علاج ہوندے یا علی تیں جی مظلوم کوئی نہیں میں جی مریض کوئی نہیں اپنے زخماں دے علاج واسطے اپنے ہنجو تیریاں ایتھے لینی ہیں او شیعہ سنی بھائیو اے ہاتھ ایتھے اے جملہ میں اپنی دھیاں دے سے ایک کھبا ہاتھ رکھ دیا مٹی تے جیلے مولا اندر آمے نا بڑی اوکھی اٹھی ہوئی علی فرماوے نا ماں حسنین دی نا اٹھی اوکھے اندے ہو ادھی یا علی کی میں نا اٹھی تو سا آؤ تے میں نا بیٹھی رہا یا علی ہو نہیں سکتا تین جیسا سردار جیسا شہن شاہ تشریف کی ناوے میں کی میں بیٹھی جاؤں اگر آج میں نہ اٹھم تو شوہر دا احترام ختم ہو ویسی میں اٹھی سا دن ہائی جمعہ قدرتی دیکھو نا آج بھی جمعہ ہے دن ہائی میرے سائیں جمعہ علی مولا اندر این تکلیف مخدومہ کو زیادہ آئی یہ ہاتھی تھے ایک بات دیوار تھے جی میں کھڑو نہیں سکتی سین علی دا چہرہ دے دین وات رونا وات چہرہ دے دین وات رونا وات چہرہ جڑے پنجویں دفعہ چہرہ دے کے رونی ہے نا ہن علی ٹھڈا صاحب ہر کے فرمائے ماں حسنین دی پہلے بھی رون دے آوے لیکن اج گریہ موئے خیر تھے ادی یا علی میں کو پنجواں نہیں ہے رونے کیوں ادی یا علی اے سچے میں کو فضا دس ہے تو سو بازار ونجو بندے سلام نے علی فرمائے نظارا میں سلام کرا کو جواب کوئی نہیں دے اے ہن رونے او سا اے ہن عورت مرد رل کے رونے ہن پتہ نہیں کہیں دے پاس نال رات بیٹھا رہندا اس سادات غیر سادات پرانے آزاد اور ماتی بیٹھے سکے ونجا سکے ونجا آخری ٹائم میں بستر تے لیٹی ہوئی سدا سی علی مولا نال آکھنے جی ادی میں تھک پئی میں چہرے پڑے تو سا لفظ دی قدر نہیں کی تھی یا علی میں شاباش تھک میری بابے دو تیاری چند گلنا تو آنے نال ضروری ہیں جنہ دکھ دیتے ہیں جنازے چنا ہوئے یا علی جنہ میرا غسل شروع تھی وے پردے دے قریب بوے اچھا جی یا علی جتنی دیر گھر رکھے پلنگ تے رکھے جنہ بیر گن وجہ میرا جنازہ پلنگ تے نہیں لے وجہ تابوت ہی علی فرمائے نے تابوت اس کیوں لے میں جاؤں بی بی رو کے آ دی پلنگ تے گن ویسو تو مستور دے قد دا پتہ لگ وے تو کو سمجھ ہی نہیں یا علی میری ولی پتہ دا میرا جنازہ آپ چاویں میرا جنازہ راتی چاویں میں کو قبر اچ آپ سماویں تویز قبر بند آپ کرے صرف چند بندے رہ گئے ہیں او وصیت دسا جتھا علی جیسا بہادر روندا روندا مٹی تے بیٹھے بی بی تکیے تو سر جا کے ا دیے میری قبر تے پارا دی وے نی رل کے رو رل کے رو رل کے رو او ثواب رل کے رو یا علی میری قبر تے پارا دی وے بسم اللہ دا ثواب ہوے کیونکہ میں امتی ہاں اس واسطے اجے بھی ڈر ڈر کے کھڑا پڑدا یقین کریں بسم اللہ دا ثواب ہوئے میرے والد مرحوم مولوی غلام واسو نو تکنو اے مولوی صاحب والد صاحب دا جملہ فرمانے ہونی ان بھی رو کے دیا یا علی ہر شب جمعہ میری دھیاں تے میرے بچڑا نو میری قبر تے ضرور لے آوے
حسن امیرے جنو دل آ کے باوے، زینب و کلثوم دی مرضی جملہ ماتمیاں واسطے، جنو دل آ کے باوے، ستر پی ہوئے نا حسین تو سوتے ہوئے کو چائی آوائے، میری قبر دے نال سمے سوتے میں کو اما سڑے سی نا، میں کو زخم دا آرام آ۔ علی روندے حجرے چلے گئے، میری سین سدے حسنین جی اما نانے دی قبر تے ونجو، میری صحت واسطے دعا مانگو، فضا جڑے ولسن میں کونا ہوساں، پہلے میرے بچوں کو کھانا کھوائے، میں تا پیر اسد شاہ جی میں لکھا ہے مولا زندگی کریں، میں تو ایویں پڑھدا رہنا قبر رسول اچ آئیں، امیر ماسٹر جی کبو بیٹھے، غریب سجو بیٹھے، امیر ہاتھ اچے کیتے، غریب بائیں کھولی، اکھاں وس پیاں حسین دی آواز پیاں دی نانا، سیدہ جواب نہیں آیا، اگلا مین نانا جدی وجہ نال سجدہ ودایا، جواب نہیں آیا، جتنے شیعہ سنی آزادار دور تو آن والے ہر بندہ آکسی حاجی ناصر عباس ٹھیک کھڑا دے، رسول نگر آلے آو حقیقت انہیں، اگر بچہ چھوٹا ہوئے تے مصیبتہ دے پہاڑا ہوئے، جدا خاندان دے بزرگ کو بچہ مل سی اودی جھولی جواسی، روزی بھی صحیح تے اگلی تے گن گن کے دکھاں دے حال لین سی، ہن مردے او تے مر جو میں لکے دا نا، پنجویں مہین تو پہلے قبر تو ہاتھ چائس، متھا قبر تے رکھ کے بیٹھا دے تیرے ٹرن دی دیر ای نانا، میری ماں نو ماریا بلدا ہویا دروازہ، میری اماں تے گرایا نے لوہے دی میخاں، واہ بھائی واہ، واہ بھائی، یہ تو کربلا بن گئی ہے، یہ کربلا دا منظر بن گئی، روحانیت رسیں دیئے سیدہ دا بطنی کھیندے پاس نال، تو آڈا ڈاڈا رات بیٹھ رہا ہوں، اگلا بین ایو جی ہے جو میں تشریح کرے نا، میں نے 29 سال دا تجربہ ہے، ماتمی مروے سین سین دنا آئی وے اشارے دی قدر کرے، رو رو کے بیٹھا دے نانا، تیری نبوت دی قسم ہے تیرے ٹرن دی دے رہی، میرے بابے نو دربار لے گئے، او نانا زمانہ مخالفا، رل کے رہو نا جی عبادت ہے تو درائن کر کے رہو، میں ڈردا کھڑوتا لایا قرآن، میں مسجد اچ کرم حلف دینا، مینوں علی اکبر دی جوانی دی قسم ہے اسد شاہ، میں ڈردا کھڑوتا ماسٹر جی جیڑا ماحول بن گئی ہے انہاں ماتمی مر وجنا ہے، ہن میرے ریکھو جو سنن دے آدی او تاں سر چو، ایک بندے مدینے جو خط لکھا شام، آدے نبی دی دینوں میں دیا تماشا مارا، 15 منٹ زینب دماغ کو شوارا گلین دی رہی آئی، وہ دے
پر ویسے ماسٹر جی انہاں دے چہرے تے دیکھو ماتمیاں دے چہرے اصل شاہی سرخ ہو گئے ایک بندے خط لکھا وا کہ میں ادا زور دا تماچا مارے زینب دی مانو 15 منٹ نبی دی دی گوشوارا گلے دی رہی ہے آدھی آج میرا بھرا ہویا وہ میرا اللہ میرا بھرا مارا 15 منٹ نبی دیدی گوشوارا گلے دی رہی ودیا جی میں آج میرا پھرا ماتم کرو میرا اللہ آج میرا پھرا جیڑا میرے واسطے اٹھی دا قبر چ سم گیا میرے بھائی نسل جا پہ پر میں نے وہ زہرا ہے جے دے وقت رسول اٹھی وا جیڑی آدی بابا جاویا گوشوارا ودی گلے دیا یہ تو کربلا دا منظر بن گئی ہے یہ تو آدھا اپنا خلوص ہے جس نیت نال بندہ تشریف گنا دے اتنا اجر مل دے اگلا بین نانا سبوں اوکھے آئیں اگلا بین ایو جی اکی تیس جوانی نصیب ہوئی میرے بھائی پہ پر میں در حاجی صحابی بھی آگو سی میں ڈالا میں نہ پھرا جو کوئی نہیں او بھینا مطمئن نو نیا جنہ دے پھرا جی دے ہوئے سلطان دی قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے قبر تو بہرا جائے ہاتھ کو چمدا وے انگلیاں ترٹ گئی او نانا میری ماں بیمار ہے کربلا دا منظر بن گئی ایک وین ہے جی اگر سن سکو تو پڑھ دا اگر سنو تو پڑھ دا انج نہ پڑھ دا تانوں جتنے ماتی بیٹھے اکبر دی جوانی دا واسطہ وے جتھاں کوئی بیٹھے کھڑو تے بولے پڑھ چھوڑا بولو زبان حل ہو جوانو پڑھ چھوڑا رو رو کے بیٹھا دے میرا سونا نانا بلیندا جو نہیں میں کوئی پوری زندگی تھائی رہنا قبر پٹیے کمر تک بہرا ہے فرمائیں گھر والے ونجو ماں مر گئی نا وہ میرے بچڑے میری دیما چھوڑ دے مائی تھائی آنکھوں تا روایت اگلی ہے اوکی علا مجالا سا پڑھ دے ہیں آنکھوں تا میں پڑھ دا اجازت ہے پڑھ چھوڑا قبلہ اجازت ہے سیدہ میں مجلس دے وچ بیٹھا استاد العلماء علامہ حسین بجارا جی میں فرمائے دے پیان جی میں اونج پڑھ دا کو بندہ ہونے مر ویسی ادب نال میں روایت ہی پڑھ ساتے گزری ویسا ام ایمن تے غسل شروع کیتا ادھے گھنٹے دے بعد فضا پٹے دی ہوئی بہرائیے رو رو کے پیا دیے یا علی
مسئلہ دساں میاں دی گجا خشک رہ ونے علی فرمیندن پانی پاون آدی اترا اے دبا زور لایا اے ہاتھ نہیں چھلی علی فرمیندن فضا میں پردے دو کڈ کر باندا میں پردے دے اندروں ہاتھ لمبا کرے گا زہرا تے ہاتھ میں ہاتھ رکھ انگوشت شہادت نال خیبر اڑاون والا چار دفعہ زور لایا ہاتھ نہیں چوا جو زور لاویا میاں تا حل ونجیا آواز آدے پسلیاں ٹٹیا ہویا او یا علی بسم اللہ بسم اللہ کربلا دا منظر بن گئی ہے آخری روایت ختم جیڑا ہن تک نہیں رو سکا زہرا دا واسطے جھولی پھیلا کاش مانگ خالی نہ بھائی جان اٹھی بجائے غسل ہویا ماسٹر جی کفن ہویا جنازہ تیار جملہ میری دھیاں تو آدے سے دے سجے پاوے نال حسن امیر ہائے تکر چھوڑو کھبے پاوے نال ام کلثوم سیدہ نہ زینب نظر آئیے نہ حسین علی دی آواز پیان دیے فضا زینب کن گئی ہے فضا دیے چار دفعہ میں نو وکھرا سجا میں نے اگو ہاتھ بن کے آدیے پلنگ دے نال بابا کھڑا ہے بابے دے سامنے میں وال کھلے دے شرم آتا ہے بابے نو آکھ باہر ٹر ونجے میں ماں دے میاں تے وال کھلے دیا رسول نگر والے بولو میرے نال جیڑی گھر چ وال نہیں کھلے دی کیو جی ٹائم سوا لکھ بدماشا ودیا دی چادر دیو او میں غازی دی بھی چادر دیا ماتم کرو وہ میں غازی دی بھیڑا آواز دے چادر دیو میں المال دی بھیڑا وہ میں دا سورج حیا کیتا وہ میں رسول دی دیا وہ میں دا اللہ گواہ راوے میں زینب جوان میرا بھائی آدھے حسین کی میں آیا ہے چار دفعہ علی آکھے ماں دا منہ دیکھ آدھے سدے سیتا سا نویدیاں تو بعد ہاتھ اٹھے آواز آدھے ہیوی ادھار اور آؤ میں دا سونا بچڑا اما اما کر کے اتے آ جھڑے بی بی آدھے گوارا میں ادھار ہی السلام علیکم یا نبی اللہ السلام علیکم یا رسول اللہ السلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا ابا عبد اللہ السلام علیکم یا ابن رسول اللہ السلام علیکم یا ابن امیر المومنین السلام علیکم یا ابن فاطمۃ الزہرا سیدۃ النساء العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا غریب الغربا
السلام علیک یا معین الضعفاء والفقراء، السلام علیک یا سلطان العرب والنجوم، السلام علیک یا علی مصطفیٰ الراضی بالقدر والقضاء ورحمت اللہ وبرکاتہ، السلام علیک یا صاحب الامر والزمان اللمان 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 من فتنة الزمان، السلام علیک یا شریک القرآن، السلام علیک یا خلیفۃ الرحمان، عجل اللہ تعالی فرجک وسال اللہ تعالی مخرجک وظہورک، السلام علیک یا آل بیت نبوہ مباد رسالہ جمیعا ورحمت اللہ وبرکاتہ، اللہم صلی اللہ علیہ وسلم.